أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئەل مەفئۇل مۇتلەقۇ دېگەن مۇشۇ مەۋزۇ ئۈستىدە دەرس قىلىشقانتۇق. ئۇ دەرس تۈگىگەن بولۇپ، مەلۇم سەۋەب تۈپەيلى بىر نەچچە كۈن بىراز دەرس ئوقۇلماي قېلىپ قالدى. كەلگەن يېرىمىز ئەل مەفئۇلۇ لەھ، يەنى مەفئۇل لىئەجلى دېيىلىدىكەن. مۇشۇ باب ئۈستىدە، مۇشۇ مەۋزۇ توختاپ قالغانتۇق. ئاللاھنىڭ پەزلى ئىنايىتى بىلەن بۈگۈن يەنە مۇشۇ يەردىن باشلاپ كېتىمىز، ئىنشائاللا. ئۇ مەفئۇل لەھ دېگەن نېمە، مەسىلەن؟ ئۇ قانداق ئوقۇلىدۇ؟ ئېرابى قانداق قىلىدۇ؟ قانداق، قانداق شەرت ئاستىدا مەفئۇل لەھ بولغان بولۇپ، ئۇ نېمە قىلىنىدۇ؟ نەسب قىلىنىدۇ ۋە ئۇ شەرت يوقالغاندىن كېيىن قانداق، قانداق قىلىدۇ دېگەندەك، ئۇنىڭغىمۇ ئىككى، ئۈچ خىل بەزى شەرتلەرنى بېرىدۇ. تۆۋەندە بىز دەرسىمىزنى باشلاپ كېتىمىز. ئەل مەفئۇلۇ لەھۇ. يەنى ئەل مەفئۇلۇ لەھ ياكى ئۇنىڭ بىر مەنىسى ئەل مەفئۇلۇ لىئەجلى. ئۇنىڭ بىر ئىسمى ئەمدى. مەفئۇل لەھ ياكى مەفئۇل لىئەجلى. ئۇ قانداق مەپئۇل دېگەندە، ئۇ ئەل مەفئۇل لەھ دېگەن ئۇ بىر ئىسىمكى زەۋەر قىلىنغان ئىسىم ئۇ. قانداق قىلىنىدۇ دېگەندە، ئۇ نېمە قىلىنىدۇ؟ بايان قىلىنىدۇ. ئاشۇ ئىسىمنى پېئىلدىن كېيىن بايان قىلىنىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇنىڭ سەۋەبىنى بايان قىلىش ئۈچۈن. يەنى نېمە ئۈچۈن دېگەننىڭ جاۋابى چۈشكەن چاغدا، نېمە ئۈچۈن يۈز بەردى مۇشۇ ئىش دېگەندە، شۇنىڭ جاۋابىنى بايان قىلىش جەريانىدىچۇ، پېئىلدىن كېيىن يۈز بېرىدىغان ئىسىم. مۇسەننىپ دەيدۇ، ينصب مفعولا له المصدر إن أبان تعليلا كجد شكرا ودن، وهو بما يعمل فيه متحد وقتا وفاعلا وإن شرط فقد، فاجرره بالحرف وليس يمتنع مع الشروط كلزهد ذا قنع، وقل أن يصحبها المجرد، والعكس في مصحوب أل وأنشد، لا أقعد الجبن عن الهيجاء ولو توالت زمر الأعداء دېدى. يەنى نەسب قىلىنىدۇ مەسدەرنى، ئەگەر ئاشكارا قىلغان بولسا، ئۇ نېمە، مەسدەر بىر ئىللەت، سەۋەبنى ئاشكارا قىلغان بولسىچۇ، ئۇنى مەپئۇل لەھ دەپ تۇرۇپ نەسب قىلىنىدۇ دەيدۇ. نەسب قىلىنىدۇ مەسدەرنى. ئەگەر ئاشكارا قىلغان بولسا، ئاش مەسدەر بىر ئىللەت، بانا، سەۋەبنى ئاشكارا قىلالىغان بولسا، ئۇنى نېمە دېيىلىدۇ؟ مەپئۇل لەھ دەپ تۇرۇپ نەسب قىلىنىدۇ دەيدۇ. جۇد شۇكرەن ۋە دىن دېگەنگە ئوخشاش. جۇد شۇكرەن، يەنى ئۇنىڭغا سەن سېخىيلىق قىلغىن، شۈكۈر ئېيتقانلىقنىڭ جەھىتىدىن. ئاللا تائالاغا شۈكۈر ئېيتقانلىقنىڭ جەھىتىدىن، شۈكۈر ئېيتقانلىقنىڭ جەھىتىدىن سېخىيلىق قىلغىن دېگەندەك. ۋە دىن، ۋە دىن دېگەنچۇ ئىخضاع تائەتەن دېگەندەك. سەن بويسۇنغىن، ئاللا تائالاغا بويۇن ئەگكەنلىكنىڭ جەھىتىدىن، تائەت قىلغانلىقنىڭ، بويسۇنغانلىقنىڭ جەھىتىدىن. دېمەكچى، بۇ يەردىكى مەپئۇلۇن بىھ، دىننىڭكى، تائەتەن دېگەن بۇ مەپئۇلۇن بىھ، مەپئۇلۇن بىھ، مەپئۇل لەھ، ئۆزرەن. بۇ قاپىيە تۈپەيلى ھەزىپ قىلىنىپ كېتىپ قاپتۇ، ئورۇن سىغماي. ۋە دىن دېگەن ئەي ئىخضاع تائەتەن دېگەن بولىدىكەن. بۇنىڭدا ئەمدى بۇ مەپئۇلۇن بىھ، مەپئۇل لەھ دېگەن نېمە، قانداق دېسە، بۇنى شەرھىگە ئۆتسەك، مەپئۇل لەھ دېگەن ئۇ بىر مەسدەر دەيدۇ. ئۇ بىر ئىللەتنى ئۇقتۇرغان بولسا بولىدۇ. إن أبان دېگەن، إن أظهر، إن بين دېگەندەك. ئەگەر ئاشكارا قىلغان بولسا، ئاشۇ مەسدەر، مەپئۇل لەھ بولغان مەسدەر بىر تەلىلنى ئاشكارا قىلغان بولسا، جد شكرا ودن دېگەندەك. مەپئۇل لەھ دېگىنى ئۇ بىر مەسدەر بولغان بولۇپ، ئۇ بىر ئىللەتنى ئۇقتۇرغۇچى بولغان بولسا بولىدۇ. ھەم ئۆزىنىڭ ئامىلىدىچۇ شېرىك بولغان بولسا بولىدۇ. نېمىدە دېسە، ۋاقىتتا ۋە پائىلدا. تۆۋەندە دەيدۇ ئەنە ئۇنى، بۇنىڭكى شەرتى بۇنىڭ شۇ. وهو بما يعمل فيه متحد وقتا وفاعلا وإن شرط فقد. ئۇ مەپئۇل لەھ، ئۇ مەپئۇل لەھ، يەنى قانداق دېسە، وهو بما يعمل فيه متحد. ئۇ مەپئۇل لەھ، ئەمەل قىلىدۇ ئۇ مەپئۇل لەھ. ئۆزىچە، قانداق قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. ئۆز بىر نەرسىگە ئەمەل قىلىدۇ مەپئۇل لەھ. ئۇ نەرسىنىڭ ئۆزىدە. يەنى ۋاقتى بىر بولۇپ ۋە پائىلدا بىر بولۇپ دەيدۇ. بۇنىڭ شەرتى بىرى ئىللەتنى بايان قىلغان بولسا بولىدۇ. ئىككىنچى، ئۇ ئامىل بىلەن مەپئۇلۇل لەھنىڭ نېمىسى، زامانى بىر بولسا بولىدۇ، يەنى ۋاقتى بىر بولسا بولىدۇ. ۋە ئۇنىڭچۇ پائىل ھەم بىر بولسا بولىدۇ. ئەگەر بۇ شەرتلەردىن بىر شەرت يوق بولغاندا، ئۇنى ئۇ ۋاقىتتا نەسب قىلىش نېمىسى بولمايدۇ. نەسب قىلىنمايدۇ، ئۇ ۋاقىت زۆرۈر قىلىدۇ. ھە. مەسىلەن، نېمە دېدۇق؟ جۇد شۇكرەن دېدۇق. جۇد شۇكرەن دېگەننىڭ مەنىسى نېمە دېسە، بۇنىڭ جۇد لىئەجلى شۇكرى دېگەن بولدى دەيدۇ. جۇد لىئەجلى شۇكرى. تەلىلنى ئۇقتۇردى مانا مانادا. ھەم بۇ ئامىلدىچۇ ئورتاق بولدى. ئۇ ئامىل قەيەردە، قايسى بۇ يەردە دېگەن جۇد شۇكرەن دېگەندە، جۇد بۇنىڭدا ئامىلى جۇد، پېئىل ئەمرى، پېئىل ۋە فائىل. مەسىلەن، پېئىل ئەمرى بۇ ئامىل. ھەم ۋاقىتتىمۇ شېرىك بولدى-دە. چۈنكى شۈكۈرنىڭ زامانى، شۈكۈر ئېيتىشنىڭ زامانى، مانا ساخاۋەتنىڭ زامانىدۇر دەيدۇ. دېمەك، ئامىلدا بىر بولدى، يەنە چوزسا ۋاقىتتا بىر بولدى. ھەم ئىللەتنى بايان قىلدى. مۇشۇنداق بولغان چاغلاردا بۇ مەسدەرنىچۇ مەپئۇلۇل لەھ ياكى مەپئۇلۇل لىئەجلى دەپ قاراپ تۇرۇپ نەسب قىلىنىدۇ، زەۋەر ئوقۇلىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، نېمە دەيمىز، مىسالى، زەرەبتۇ ئىبنى تەئدىبەن دېگەندەك، مەسىلەن. زەرەبتۇ ئىبنى تەئدىبەن. مەن مېنىڭ ئوغلۇمنى ئەدەپ ئۆگەتكەنلىكنىڭ جەھىتىدىن شاپاشلاپ قويدۇم، ئۇرۇپ قويدۇم دېگەندەك. يا تەئدىبەن مەسدەر. بۇ يەردە يەنە نېمە ئۈچۈن ئۇردۇڭ دېگەن يەردە ئەدەپ ئۆگەتكەنلىكنىڭ جەھىتىدىن. زەرەبتۇ ئىبنى تەئدىبەن دېدۇق. قائىدە-ئۇسۇلنى ئۆگەتكەنلىكنىڭ جەھىتىدىن دېگەندەك. بۇنىڭدا مانا ئىللەت نۇقتىدى بۇنىڭدا. نېمە ئۈچۈن ئۇردۇڭ دېگەننىڭ جاۋابىدا، لىمە فەئەلتە دەربە، بۇ ئۇرۇشتىن ئىبارەت بۇ خىل بولمىغۇر قىلىقنى نېمە ئۈچۈن قىلدىڭ دېگەندە، تەئدىبەن، دەرەبتۇ تەئدىبەن دېگەندەك، مەسىلەن. مۇشۇنداق، لىمە فەئەلتە دەربە دېگەننىڭ جاۋابىدىچۇ، دەرەبتۇ ئىبنى تەئدىبەن دەپ مۇنداق بىر نېمە كېلىپ قالىدۇ-دە. يەنە مۇنداق بىر جاۋاب چۈشىدۇ. بۇ ئەمدى ۋاقىتتىمۇ ۋە پائىلدىمۇچۇ بۇ تەئدىب، ئەدەپ ئۆگىتىشنىڭ ئۆزى ۋاقىتتا ھەم پائىلدا ھەم ئورتاق. ئىللەتنى ئۇقتۇرغاننىڭ سىرتىدا ۋاقىت ھەم ئورتاق، پائىل نېمىدە؟ ۋاقىتقا ھەم شېرىك، پائىلغا ھەم شېرىك. بۇنىڭ ھۆكمى ئەمدى نەسب ئوقۇش دۇرۇس. مۇشۇنداق بىر ئىللەتنى بايان قىلىدۇ. پائىل بىلەن بىر بىللە بولسا، ۋاقىتتىمۇ بىللە بولسا، ئۈچ شەرت تېپىلدى-دە، بۇ ۋاقىت نەسب قىلىنغان بولدى، مەپئۇل لەھ دەپ قاراپ تۇرۇپ، مەسدەرنى. بۇنىڭ ھۆكمى قانداق دېسە، ھۆكمى پەقەت نەسبى دۇرۇس. بۇ شەرت تېپىلىدىغۇ دەپ ياكى ۋاجىپ، ئۇ بۇ دېيىشكە بولمايدۇ. بۇنىڭ ھۆكمى نەسب دۇرۇس. ئەگەر مۇشۇنىڭدا مۇشۇ ئۈچ خىل، يۇقىرىقى ئۈچ خىل شەرت مەۋجۇت بولغان بولسا، تېپىلسا دەيدۇ. بىرى نېمە تېپىلسا؟ مەسدەرىيەت تېپىلسا. مەسدەر بولۇشى كېرەك-دە. ئىككىنچى، إن أبان تعليلا. بۇنىڭدا بىر ئىللەت، سەۋەبنى بايان قىلغان بولسا. ئۈچىنچى نېمە؟ ئۈچىنچى، ئۇ ئامىل بىلەنچۇ ۋاقىتتىمۇ ھەم پائىلدىمۇ. ئۇ مەسدەر ئۆزىنىڭ ئامىل بىلەن ۋاقىتتا ۋە پائىلدا بىر بولسا. مەسدەر بولسا ئىللەتنى بايان قىلسا ۋە شۇنداقلا ئۇ مەسدەر ئۆزىنىڭ ئامىل بىلەن ۋاقىت ۋە پائىلدا بىر بولسا. مۇشۇ ئۈچ خىل شەرت تېپىلغان چاغلاردا بۇنى نەسب قىلىشى پەقەتلا دۇرۇس. ئەمما ۋاجىپ ياكى ئۇ بۇ دېيىلمەيدۇ. ئەگەر ئەمدى وإن شرط فقد. ئەگەر ئەمدى بىردە بىر مۇشۇ ئۈچ شەرتنىڭ بىرسى يوقاپتۇ. بۇ ئۈچ شەرتلەردىن بىرسى يوقىلغان بولسىچۇ، ئۇنى ھەرپ تەلىل بىلەن جەر قىلىش تەيىن تاپىدۇ. فاجرره بالحرف وإن شرط فقد. يەنى ئەگەر مۇشۇ ئۈچ شەرتلەردىن بولغان بىردە بىر شەرت يوقالسا، ئۇنى ھەرپ جەر بىلەن تەلىل نېمە قىلغىن، جەر قىلغىن. بۇ ھەرپ جەر مەيلى لام بولسۇن مەيلى، ياكى مىن بولسۇن بولىدۇ، ياكى با بولسۇن بولىدۇ. ھەرپ با، با ھەرپ جەر. مەسىلەن، مەسدەرىيەت يوق بولغان قانداق بولىدۇ؟ مىسال نېمە دېگەندە، مەسدەر يوق بولغاننىڭ مىسالى، مەسىلەن، جئتك للسمن دەپتۇ. كەلدىم مەن ساڭا للسمن. سەم دېگەن مۇنداق ھېلىقى بىر خىل ياغكەن. بۇ ھېلىقى بىر خىل ئۆسۈملۈكنىڭ يېغى ياكى بىر ھايۋاناتلارنىڭ مۇنداق ئىچىدىن چىققان بىر خىل ياغ. مۇشۇنداق للسمن ئاساسەن. كەلدىم مەن ساڭا نېمىنىڭ جەھىتىدىن؟ للسمن، بىر ياغنىڭ جەھىتىدىن دەپتۇ. سەمن بۇ يەردە مەسدەر ئەمەس ئەنە. بۇ يەردە مەسدەر بولمىغاچقا، بىر ئىسىم جامىتنىڭكى ئىسمى بولغاچقا، بۇ يەردە قانداق قىلىندى دېگەندە، بۇ يەردە لام ھەرپ جەر بىلەن، يەنى مۇشۇ ئىللەتنىڭ مەنىسىنى ئىپادە قىلىدىغان، سەۋەبنى ئۇقتۇرۇپ بېرىدىغان لام بىلەن زىر قىلىندى. جئتك للسمن دېگەندەك. بۇ يەردە مەسدەرىيەتنى يوقاتتى مانا. بۇنىڭدا جەر ئوقۇش لازىم. جەر ئوقۇلىدۇ. ھەم ئۇنىڭ ئامىل بىلەن بىرلەشمىگەن مىسالى قايسى؟ ۋاقىتتا ئامىل بىلەن بىرلەشسۇن دېگەن. وهو بما يعمل فيه متحد وقتا وفاعلا وإن شرط فقد دەپ. ئامىل بىلەن نېمە بولغاندىن كېيىن، ۋاقىتتا بىر بولمىغاننىڭ مىسالى. جئتك اليوم للإكرام غدا دېگەن ئوخشاش. سېنىڭ قېشىڭغا مەن بۈگۈن كەلدىم، ئەتە مېنى بىر ئىكرام قىلىپ ئۇلۇغلاش ئۈچۈن دەپتۇ. يەنى بۇنىڭدىچۇ بۇ للإكرام دېيىلدى. كەلدىم مەن سېنىڭ قېشىڭغا بۈگۈن ئىكرام قىلغانلىقنىڭ جەھىتىدىن ئەتە. ۋە ئەل-ئىكرام ما يەردە مەپئۇلۇن لەھ بولدى. ياكى مەپئۇلۇن لىئەجلى بولدى. بۇ مەسدەرىيەت بولدى. ئەمما بۇنىڭدىچۇ بۇ ئىكرام دېگەن بۇ مەسدەر ئۆزىنىڭكى مۇشۇ جئتك دېگەن بۇ ئامىل بىلەن زاماندا بىرلەشمەي قېلىپ قالدى. مەن ساڭا مەن بۈگۈندە كەلدىم، ئەتە مېنى مېھمان قىلىشىڭ ئۈچۈن. ئەتە مېنى تەبرىكلەپ ياكى ئۇلۇغلاش ئۈچۈن دەپ قويدى-دە. مانا بۇنىڭدا ئۇ ئامىل بىلەن ۋاقىت بىرلەشمىدى. ئۇ يۈزدىن، ئۇ ۋەجدىن للإكرام دەپ ھەرپ جەر، ئۇسمۇ لامدىن ئىبارەت ھەرپ جەر بىلەنچۇ زىر قىلىندى، زەۋەر ئوقۇلمىدى. ئەمدى ئامىل بىلەن پائىلدە بىرلەشسۇن دېگەن. مەسدەرىيەت بولسۇن، بىر. ئىككىنچى، ئىللەتنى ئۇقتۇرسۇن. ئۈچىنچى شەرتى، نېمىدە، ۋاقىتتا ۋە ئۇنىڭ ئامىلدا، يەنى پائىلدا بىرلەشسۇن، ئۇ مەسدەر دېگەنتى. ئەمما ئۇنىڭكى پائىلدە بىرلەشمىگەننىڭ مىسالى قايسى دېگەندە، جاء زيد لإكرام أمر له دەيدۇ. كەلدى زەيد ئەمرنى ئىكرام قىلىش ئۈچۈن، كەل زەيد، ئەمرنىڭ ئىكرام قىلىش ئۈچۈن ئۇ زەيدنى دېدۇق. مۇشۇ يەردە مانا لىئىكرامى زەيدىن. ئىكرام مەيدە مەسدەر بولدى. مەسدەر بولدى ئەمما. لېكىن بۇنىڭدا قانداق بولدى دېگەندە، بۇنىڭدا زاماندىن بىر بولدى. كېلىش زەيد زات شۇ ۋاقىت ھەم كەلدى، كەلگەن ۋاقىتنىڭ ئۆزى ئىكرام قىلىشتىن ئىبارەت بىر ۋاقىتتا بىر بولغان بولدى. ھەم نېمىنىمۇ ئۇقتۇردى. قانى، ئامىلدىمۇ، ھېلىقى ئۇ مەسدەر ئامىل بىلەنمۇ، نېمە بولدى؟ مەسدەرىيەت تېپىلدى. ۋاقىتمۇ بىر بولدى. ئەمما بۇنىڭدا ھېلىقى، ئامىل بىلەن بىرلەشمەي قېلىپ قالدى-دە. بۇ مەسدەر ئۆزىنىڭ ئامىلىكى، ئامىل بىلەن جاء دېگەن ئامىل بىلەن بۇ ئىكرام دېگەن مەسدەرچۇ پائالىيەتتە ئورتاقلاشماي قېلىپ قالدى. بۇ يۈزدىن بۇ ئىكرامى ئەمرىن دەپ يەردىكى مەسدەر زۆرۈر قىلدى دەيدۇ. وليس يمتنع مع الشروط كلزهد ذا قنع. مۇنداق شەرت يوقالغان چاغدا، مانا ئۈچ شەرتنىڭ بىرسى، بىرسى بولمىغان چاغدا ئۇنى ھەرپ جەر بىلەن زۆرۈر قىلغان دەيدۇ. ئەمدى ئۇ شەرت بىلەن تۇرغان تۇرۇقلۇق ھەم وليس يمتنع. ئۇ زۆرۈر قىلىش، ئۇ مەپئۇل لەھنى زۆرۈر قىلىش ھەم مەمنۇ بولمىدى. مەمنۇ ئەمەس. وليس يمتنع، يەنى چەكلەنگەن ئەمەس. شەرت شۇرۇتلىرى تولۇق بولغان تۇرۇقلۇق ھەم ئۇ جەر ئوقۇش مەمنۇ بولمىدى، چەكلىنىپ قالمىدى. ئەسلى شەرتى تولۇق بولغان يەردە قانداق بولۇش كېرەكتى؟ زەۋەر ئوقۇلۇش كېرەكتى، يۇقىرىدا دېگەندەك. شەرتى بار بولغان تۇرۇقلۇق ھەم ئۇ زۆرۈر قىلىش ھەم چەكلىنىپ قالمىدى، بەزى زۆرۈر ئوقۇلۇپمۇ قالدى دەيدۇ. مەسىلەن، لزهد ذا قنع دېگەن ئوخشاش. قنع هذا لزهد دېمەكچى-دە، قانائەت تاپتى ئاشۇ ئادەم، قانائەتچى ئادەم بار زۆھدىنىڭ جەھىتىدىن دەپتۇ. زۆھد مەسدەرىيەت بولدى. مەسدەر بۇنىڭكى شەرتى، بىرىنچى شەرت شۇتى، مەسدەر بولۇشتى. ھەم بۇنىڭدا ئىللەت ھەم ئۇقتۇردى. بانا تەلىلەن دېگەن شۇ. تەلىلەن ھەم ئۇقتۇردى. ئۇنىڭ ئۈچۈن ۋاقىت ۋە ئامىلدا، پائىلدا ھەم بىرلەشتى بۇنىڭدا. بۇنىڭ مەسىلە يوق. ئەسلى بۇنىڭ قنع هذا زهدا دېيىش كېرەكتى. زەۋەر ئوقۇلۇش كېرەكتى. ئەمما ئۇ زەۋەر ئوقۇلۇش ۋاجىپ ياكى لازىم بولمىغاچ، بۇنى مۇنداق زۆرۈر ئوقۇلۇپمۇ قالدى دەيدۇ. زۆھدنىڭ جەھىتىدىن، قانائەتنىڭ جەھىتىدىن، دۇنيانى بەك ھېلىقى ئارزۇ قىلىپ كەتمىگەنلىكنىڭ جەھىتىدىن، ئاشۇ ئادەم قانائەت قىلدى. قانائەت قىلدى، ئاشۇ ئادەم زۆھدنىڭ جەھىتىدىن دېدۇق. لزهد. مانا شۇنىڭغا ئوخشاش، مانا بۇندا شەرت شۇرۇتلىرى توغرا، ھەممىسى، بولغان تۇرۇقلۇق قانداق بولمىدى بۇ دېگەندە، بۇ زەۋەر ئوقۇلمىدى، بەلكىم بۇ زىرنىڭ ئۆزىمۇچۇ مەمنۇ ئەمەس، يەنى چەكلەنگەن بولمىدى دەيدۇ. بۇ ئەمدى كۆپىنچە ئۆلىمالارنىڭ سۆزى ئىكەندە، بۇنىڭدا شۇ ئۈچ خىل شەرت تېپىلسا بولىدۇ. مەسدەرىيەت ۋە ئىللەتنى ئاشكارا قىلىش. ئۇ مەسدەرنىڭ نېمە بىلەن، ئۆزىنىڭ ئامىلى بىلەن، ۋاقىتتا ۋە ئامىلدا بىرلىشىش دېگەندىن ئىبارەت. بۇ كۆپىنچىلەرنىڭكى ئوتتۇرىغا قويغان كۆز قارىشى مۇشۇكەن. بەزىلەر دەيدىكەن، ياق، بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ بۇنىڭ زەۋەر ئوقۇلۇشىدا، پەقەتلىكىنلا مەسدەر بولسا بولىدۇ دەپ مانداق بىر پىكىرنى ئوتتۇرىغا قويغانلار باركەن. مەسدەر بولغانلىقىمىز يېتەرلىك. بۇنىڭدا ئىللەت ئۇقتۇرۇش، ئۇ بۇ ئامىلدا، نېمىدە، ۋاقىتتا بىرلىك بولمىسىمۇ بولىدۇ دەپتىكەن. دەپ، مۇنداق دەپتۇ. بۇ ناھايىتى ئەمدى بەزى قەۋملەرنىڭكى بىر كۆز قارىشى ئىكەن بۇ. ئەم بۇنىڭدا وقل أن يصحبها المجرد والعكس في مصحوب أل وأنشد. بۇ ھەم مەپئۇلۇن لەھنىڭ ئەھۋالى ھەققىدە. مەپئۇللەھنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ؟ ئۇنىڭ نەچچە ئەھۋالى بار؟ مۇشۇ يۇقىرىقى ئۈچ شەرت مۇكەممەل بولغان شەرت ئاستىدا بۇ قانداق، قانداق سۈرەتتە بولىدۇ؟ نەچچە ئەھۋال بار دېگەن مەۋزۇدا. دېمەك، بۇنىڭ ئۈچۈن ئۈچ ئەھۋال بار-دە، ئەمدى بۇ مەپئۇللەھنىڭ ئەھۋالى ئۈچ. بىرىنچى ئەھۋال قايسى دېسە، بىرىنچى ئەھۋالى ئېلىپ ۋە لام ۋە ئىزاپەتتىن ياپيالىڭاچ بولۇش. ئەلىپ ۋە لام ئىزاپەتتىنچۇ خالىي بولۇش. مەسىلەن، قانداق دېسەك، زەرەبتۇ ئىبنى تەئدىبەن دېدۇق. دېسەك، زەرەبتۇ ئىبنى تەئدىبەن. تەئدىبەن مەپئۇلۇن لەھ بولدى. بۇ قانداق بولدى دېگەندە، بۇ ھەممىسىدىن مۇجەررەت بولدى. ئەلىپ لامدىنمۇ مۇجەررەت، ئەلىپ لاممۇ يوق ئەنە، ۋە ئىزاپەتمۇ يوق. ئىككىنچى، ئەلىپ ۋە لام بىلەن زىننەتلىنىش، ئەلىپ لام كىرىش. بۇنداق بولىدۇ. زەرەبتۇ ئىبنى ئەتتەئدىبە دېگەندەك. زەرەبتۇ ئىبنى ئەتتەئدىبە. ئەلىپ لام بار ئەنە. ئۈچىنچى، ئىزاپ قىلىنغان بولۇش. ئىزاپ قىلىنغان بولۇش. مەسىلەن، ئۇ ئىزاپ قىلىنغاننىڭكى، تۆۋەندىكى مىسالى شۇ. لا أقعد الجبن عن الهيجاء ولو توالت زمر الأعداء دېگەندەك. ئەسلى لا أقعد لأجل الجبن دېمەكچىدە بۇنىڭدا. شۇنىڭغا ئوخشاش ئىزاپەت مۇنداق بولىدۇ، ئىزاپەت بولغان بولىدۇ. مۇشۇ ئۈچ سۈرەت بولىدۇ. مەپئۇل لەھتە ئۈچ سۈرەت بولىدۇ دەيدۇ. مۇشۇ ئۈچ، يۇقىرىقى ئۈچ خىل شەرت ھازىر بولغاندا، مۇشۇ شەرت ئاستىدا ئۈچ خىل بولغان بولىدۇ. بىرى ئەلىپ ۋە لام ئىزاپەتتىن خالىي بولۇش، ئىككىنچى ئەلىپ لام بىلەن زىننەتلەنگەن بولۇش، ئەلىپ لام كىرىش، ئۈچىنچى ئىزاپەت بولغان بولۇش دەپ. يەنى وقل أن يصحبها المجرد. ھەمدە ئاز بولدى. وقل أن يصحبها المجرد. ۋە ئاز بولدى. شۇ ئاز بولدىكى ھەمراھ بولغاي ئۇ مەفئۇلۇ لەھقا ئەلىپ ۋە لام، ئەلىپ ۋە لام ۋە نېمىنىڭكىچۇ، ئىزاپەتتىن مۇجەررەت بولۇش ناھايىتى ئاز بولدى. ئەلىپ ۋە لام ۋە ئىزاپەتتىن مۇجەررەت بولۇپ كېلىش ئاز بولدى. بۇ بىر نېمىسى، بۇ بىر سۈرىتى. والعكس في مصحوب أل. ۋە ئىككىنچى، يەنە نېمە بىلەن؟ ئەل بىلەن ھەمراھ بولۇپ كەلگەنلىكنىڭ ئۆزى ئاز بولدى. شۇنىڭكى ھەمراھ بولغاي ئاشۇ ھەرپ جارغا. ھازىرانە، وقل أن يصحبها المجرد. ئاز بولدى، شۇنىڭكى ھەمراھ بولغاي ئاشۇ جار ئوقۇلۇشقا مۇجەررەت. نېمىدىن مۇجەررەت؟ ئىزاپەتتىنمۇ مۇجەررەتكەن، ئەلىپلامدىنمۇ مۇجەررەتكەن. يەنى دېمەك، ئىزاپەتمۇ قىلماپتۇ ۋە ئەلىپلاممۇ كىرمەپتۇ. بۇنداق ھالەتنىڭ ئۆزىدە ئۇ نېمە قىلىش، جەرگە ئوقۇلۇش ياكى ئۇنىڭغا ئۇ جەرگە، جەر ئوقۇلۇشقا بۇ مۇجەررەتلەرنىڭكى ھەمراھ بولۇپ قېلىشى بەك ئاز دەيدۇ. دېمەك، ئۇ بۇ يەردىكى مەسدەر ئەلىپلامدىنمۇ خالىي ئىكەن، ئىزاپەتتىنمۇ خالىي ئىكەن. ئۇ ھالەتنىڭ ئۆزىدە ئۇنى جەر قىلىش ناھايىتى ئاز دېمەكچى. ئۇنى جەر قىلىش ئازكى، نەسب ئوقۇش كۆپ دېمەكچىدە ئەمدى بۇ. والعكس في مصحوب أل. ۋە ئەمدى ئەلگە ھەمراھ بولغۇچىنىڭ ئۆزىدە. ئەلگە ھەمراھ بولغۇچىنىڭ ئۆزىدە ئەكسى ھەم ئاز بولدى. ئەكسى ئاز بولدىكى، يۇقىرىقى ئەكسىنىڭكى نېمە، جەر ئوقۇلۇش ئاز بولدى دېگەنتۇق. جەر ئوقۇلۇشقا مۇجەررەتنىڭ ھەمراھ بولۇش ئاز بولدى دېگەنتۇق. ئەمدى جەرنىڭ ئەكسى قايسى؟ نەسب. نەسب ئوقۇلۇش ئەلگە مەسھۇب بولغان يەردە، ئەلگە ھەمراھ بولۇپ كەلگەن ۋاقىتتا، يەنى ئەلىپ ۋە لام كەلگەن چاغدا ئۇنى نېمە ئوقۇش؟ زەۋەر ئوقۇش ھەم ئاز بولدى. ئەگەر ئەلىپ لام كېلىپ قالسا، زەۋەر ئوقۇش نېمە ئاز، زىر ئوقۇش كۆپ بولدى دېمەكچىدە بۇنىڭ. وأنشد، ۋە بۇلار بۇنىڭغا مۇشۇنىڭغا قارىتا بىر بەيت ئوقۇدى، شېئىر ئوقۇدى، أنشد دېگەن. قانداق دېسىمۇ تۆۋەنكى بەيتنى. لا أقعد الجبن عن الهيجاء ولو توالت زمر الأعداء دەپتۇ. ئولتۇرۇپ قالمايمەن قورقۇنچاقلىقنىڭ جەھىتىدىن. لأجل الجبن دېمەكچى بۇ. ئولتۇرۇپ قالمايمەن قورقۇنچاقلىقنىڭ جەھىتىدىن، دۈشمەندىن، دۈشمەننىڭ ئۇنداق ھۇجۇمىدىن، نېمە قىلمايمەن، ئولتۇرۇپ قالمايمەن. ولو توالت زمر الأعداء، ئەگەر دۈشمەننىڭكى گۇرۇھ-گۇرۇھلىرى ئارقىمۇئارقا يوپۇرۇلۇپ كەلگەن بولسىمۇ، مەن ئۇنىڭدىن قورقۇپ، تىترەپ، ئۇنداق ھەرگىزچۇ ئولتۇرۇپ قالمايمەن دەيدۇ. بۇنىڭدىكى شاھىت قايسى دېسە، بۇنىڭدىكى شاھىت، ئەي، الجبن شۇ. لا أقعد لأجل الجبن دېمەكچى ئەسلىدە. ھە، مەيەدە عن الهيجاء دېگەنچۇ ئۇرۇشتىن دېگەندەك، ھە، مانىڭدىن. ئولتۇرۇپ قالمايمەن، قورقۇپ قالغانلىقىم جەھەتتىن ئۇرۇشتىن ھەرگىز مەن ئۆيدە ئولتۇرۇپ مۆكۈنۈۋالمايمەن. ھەيجا، ئۇرۇش. گەرچە دۈشمەننىڭكى گۇرۇھ-گۇرۇھلىرى ئارقىمۇئارقا يوپۇرۇلۇپ كەلگەن بولسىمۇ، ھەرگىز مەن ئۇرۇشتىن قورققانچاقلىقنىڭ جەھىتىدىن، قورقۇشنىڭ جەھىتىدىن ئولتۇرۇۋالمايمەن، دەپتۇ. بۇنىڭدىكى شاھىت، بۇ بەيتتىكى الجبن شۇ. لأجل الجبن دېمەكچى بۇ. ھە، ھە. دېمەك، مۇشۇنىڭغا ئوخشاش ئەلىپ ۋە لام ھەمراھ بولۇپ كەلگۈچىنىڭ ئۆزىدە. ئەلىپ ۋە لام ھەمراھ بولۇپ كەلگەن الجبن دەپ ئوقۇلدى مانا بۇنىڭدا. بۇ ئاز بولدى، نېمە ئاز بولدى دېسە، ئاشۇ جەرگەنىڭكى ئەكسى ئاز بولدىكى، نەسب ئوقۇلۇش ئاز بولدى. والعكس دېگەن جەرنىڭكى، يۇقىرىدا ئەگەر ئەلىپ لامدىن خالىي بولسا، مۇجەررەت بولسا، ئىزاپەتتىنمۇ خالىي بولسا، ئۇنى جەر ئوقۇلۇش ئاز بولدى. جەرگە ھەمراھ جەر ئوقۇلۇش ئاز بولدى دېگەنتۇق. والعكس فيما سحب. ئەمدى ئۇنىڭ ئەكسى، قانىڭ ئەكسى، ئاشۇ جەر ئوقۇشنىڭ ئەكسى يەنە زەۋەر ئوقۇش، نەسب ئوقۇش. بۇ نەسب ئاز بولدى. نەدە دېسە، ئەلىپ لام كەلگەن چاغدا، الجبن دېگەن ئوخشاش مانا. ئەگەر ئۇنداق بولماي، بۇنىڭدا ئەمدى زىر ئوقۇلۇش كۆپ دېمەكچى-دە بۇنىڭدا. ئەگەر مۇنداق الجبن دەپ مۇنداق زەۋەر ئوقۇلۇش ناھايىتى ئاز بولۇپ قېلىپ قالدى. قاچان؟ مۇنداق ئەلىپ ۋە لام ھەمراھ بولۇپ كەلگەن چاغدا دەيدۇ. مىسالى، مانا مۇشۇ، مۇشۇنىڭغا قارىتا مۇسەننىپ مۇشۇ شېئىرنى ئوقۇدى دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز، ئىنشائاللا، مۇشۇنىڭ بىلەن بولۇپ تۇرامدۇق مۇنداق. مۇزاپ بولغاننىڭ، مەسىلەن، ئۇنىڭكى، ئۇنىڭ بىر مىسالى بار-دە. ئۈچىنچى، ئۈچ خىل دېگەنتۇق بۇنى. مەپئۇل لەھنىڭ ئەھۋالى ئۈچ دەپ، بىرى ئەلىپ ۋە لامدىن ئىزاپەتتىن مۇجەررەت بولۇش دېگەنتۇق. ئىككىنچى، ئەلىپ ۋە لام بىلەن زىينەتلىنىش كېرەك. ئەلىپ ۋە لام كىرىش كېرەك دېگەنتۇق. الجبن دېگەندەك. ئەلىپ لام بىلەن، ئەلىپ لامدىن ئىزاپەتتىن مۇجەررەت بولغان مىسالى زەرەبتۇ ئىبنى تەئدىبەن دېدۇق. مانا تەئدىبەن شۇ ئىزاپەتتىنمۇ خالىي بولدى، ئەلىپ لامدىنمۇ خالىي بولدى. ئەلىپ لام بىلەن كىرگەندىن مىسالى الجبن شۇ، لا أقعد الجبن عن الهيجاء دېگەندە. بۇ ئىككىنچى سۈرەت بولغان بولدى. ئەلىپ لام بىلەن مۇھەللا بولغان، زىننەتلەنگەن. ئۈچىنچى، مۇزاپ بولغاي دېگەن. قايسى، قانداق دېسە، مۇزاپ بولغىنى. بۇنىڭدا ئەگەر مۇزاپ بولۇپ قېلىپ قالسا، بۇنىڭدا ئىككى دۇرۇستا نەسب ۋە جەر ئەلەسساۋا، باپباراۋەر، ئىككىلىسىنى ئوقۇساق بولىدۇ. نەسب ئوقۇساق مەيلى ياكى جەر ئوقۇساق مەيلى. مەسىلەن، زەرەبتۇ ئىبنى تەئدىبەھۇ دېگەندەك. ياكى زەرەبتۇ ئىبنى لىتەئدىبىھى دېگەندەك. مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. بۇ مەپئۇل لەھنىڭكى ئەھۋالى مۇشۇنداق. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا، ئاللانىڭ پەزلى ئىنايىتى بىلەن مۇشۇنداقراق بولۇپ تۇرسۇن. ئالدىمىزدىكى دەرس ئىنشائاللا مەفئۇلۇن بىھ، ئۇنى ئوقۇلىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.